بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع روچگ ءِ آیاتانی تفسیر ءِ بابت انت۔ رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ روچگانی آیات کہ ذکر کتا، تو پیسرا رب العالمین سبحانہ و تعالی اے آیت کریمہ ذکر کو، انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، الآیہ۔ تو رب کریم سبحانہ و تعالی مخاطب انت گوں اہل ایمانا کہ ہے ہما مردماں کہ شما ایمان آورتگ۔ تو اے خطاب مؤمنانی واسطہ انت۔ کتب علیکم الصیام، روچگ شمے سرا فرض کنگ بیتا۔ اے رمضان ءِ روچگاں، ماہ رمضان ءِ روچگ شمے سرا فرض کنگ بیتگاں، ہنچو کہ چہ شمارا چہ پیسرتر آ دگہ امت کہ گوستگاں، آیانی سرا ہم روچگ فرض بیتگ و آیاں انشاءاللہ پدا ما دیمترا مفصلاً زیرنت۔ ما بایدیں بزانیں کہ روچگ ءِ فرضیت لہتے مراحلاں چہ گوستہ، بلے ہو، روچگ ءِ فرضیت ءِ سے مراحل انت، سے مرحلہ چہ روچگ ءِ فرضیت گوستہ۔ اولی مرحلہ ہمے بیتگ کہ مسلمانانی سرا فقط عاشورہ ءِ روچ ءِ روچگی فرض بیتگ۔ عاشورہ ماہ محرم الحرام ءِ 10 تاریخ انت، دہمی روچ ءِ یوم عاشورہ، اے مسلمانانی سرا فرض بیتگ چہ رمضان ءِ روچگ ءِ فرضیتاں چہ پیسرتر۔ اور اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءَ چہ رند بیتا۔ لیکن اے جو اولی مرحلہ انت، اے پد رندا منسوخ بی، اے پد رندا منسوخ بی۔ ہما ٹیما کہ رب العالمین سبحانہ و تعالی ماہ رمضان ءِ روچگ ءِ فرضیت ءِ آیت ذکر کتا۔ شاہد ہمشی کہ اے اولی مرحلہ ہے۔ دومی مرحلہ ہمے بیتگ کہ رمضان ءِ روچگ ءِ فرضیت و آئی ءِ گوما انسان ءَ اختیار دیگ بیتا۔ آیا انسان لوٹی روچگ داری یا انا گوشی ما روچگ نباں، ما اے روچ بدلا، اے روچ جاگہا یک مسکینے ورگ واریناں۔ لیکن آئی واسطہ، آئی حقا روچگ چہ ورگ وارینگا چہ بہتر بیتا۔ لیکن اے ہوں دومی مرحلہ منسوخ بیت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر لہ۔ تو شاہد ہمشیں کہ دومی مرحلہ روچگ ءِ فرضیت ہمے بیتگ، انسان ءَ اختیار دیگ بیتا، ماہ رمضان ءِ روچگی فرض بیتگاں، لیکن آیا اختیار دیگ بیتا کہ ہر یک انسانے لوٹی روچگ داری، آ وتی مستر وتیں گوشی، انگا کہ گوشی ما روچگ نہ داراں، ما اے روچ جاگہا یک مسکینے ورگ واریناں، آ ہوں وتی مستر وت بیتا۔ لیکن روچگ چہ ورگ وارینگا چہ بہتر انت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی ہمے آیت کریمہ تہا ارشاد فرمائنت سبحانہ و تعالی۔ پد رندانی آخری و سیمی مرحلہ ہمش انت کہ ماہ رمضان ءِ روچگی فرض بیتا اور ہما جو اختیار دیگ بیتگا انساناں کہ شما لوٹے روچگ دارے شر یا کہ انا یک روچے مسکینے ورگ وارینے شر، اے اختیار پد رندا منسوخ بیت، ہلاس بیت۔ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی اے آیت کریمہ نازل فرمائنت، فمن شہد منکم الشہر فلیصم، ماہ رمضان وہدے کہ داخل بی اتک، انسان تو دراہ و سلامت ئے اور تو مسافر نئے، سفر حالتا نئے، فلیصم، رمضان روچگ نی سرا فرض انت، رمضان روچگ نی تی سرا فرض انت۔ اے سیمی مرحلہ یا۔ تو آ دوئیں جو مرحلہ تا اولی و دومی نی منسوخ بیتا، نی باقی بیت اے سیمی مرحلہ، دا کہ روز قیامت دک ہمے سیمی مرحلہ باقی انت۔ نی یکے جست کن، ایشی حکمت چی ایں؟ اے روچگ ءِ فرضیت سے مرحلہ ءَ گوستہ، ایشی حکمت چی ایں؟ حکمت منی عزیز ہمشیں، پرچا کہ روچگ یک ہنچیں چیزے کہ نفس سرا یک مشقتے ہا و مردماں اے چیز عادت نہ کتا، لہذا ایشی فرضیت ہمے سہیں مراحلاں گوستگ تاکہ نفس اے چیزا عادت بکنا۔ و ہم رب کریم سبحانہ و تعالی ہما آیت کم کی پیستر کہ ما زرتگا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ اور اشی معنی ہمشیں کہ اے گوستگیں امتان سرا ہم اے عبادت فرض کنگ بیتا، یک عظیم عبادتے۔ وہدے کہ انسان زان کہ اے روچگ گوستگیں امتان سرا ہم فرض کنگ بیتا، تو آئی نفس نی ہمے چیزا قبول کن کہ گوشی، وہدے کہ انگا گوستگیں امتان سرا فرض بیتا اور آیاں روچگ داشتا، نی ما ہم بایدیں بداریں۔ تو انسان ایشی قبول کنن، انسان نفس ایشی قبول کنن۔ پدا دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ ایاما معدودات، اے نی رمضان روچ انت، ماہ رمضان روچ انت۔ اور ایشی دا دو معنی انت، ایاما معدودات۔ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ایاما معدودات۔ اولی معنی ہمشیں کہ اے چند روچاں انسان برداشت بکن کہ تو اے روچاں روچگ بدار۔ اے پوریں سالے نہ کہ تر روچگ دارگی نہ، یک ماہ فقط۔ یک ماہے فقط چند روچاں۔ اولی معنی ہمیش انت۔ دومی معنی و دومی اشارہ ہمیش انت کہ اے چند روچاں جلدی ہلاس باں، بلے ہو اشاں غنیمتے بسمجھ اور کوشش بکن کہ اے مبارکیں روچان تہا گیشا چہ گیش تو نیکیں و صالحیں عمل بکن۔ پد رندا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائنت کہ فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اگاں شمے تہا یکے بیمار انت یا کہ انا یک انسانے مسافریں، سفر حالتا انت، آئی واسطہ جائزیں کہ آ دپ پچ بہ بی، بلے ہو لیکن اے روچانی بدل پہ ترا دیما دارگیاں۔ پد رندا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائنت، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ اور اے آیت کریمہ پیسرا ما ذکر کتگا، ما گو کہ اے ہما دومی مرحلہ انت، اے ہما دومی مرحلہ بیتگ کہ ہما انسان روچگ قدرت ہائی کرا، لیکن آئی اختیار دیگ بیتا کہ آ تو لوٹے روچگ بدار یا انا تو شما روچگ نہ داراں، اے روچ جاگہا ما یک مسکینے ورگ وارینا، آئی واسطہ جائز بیتگ، لیکن انچو کہ ما گو کہ اے دومی مرحلہ بیتگ، لیکن پد رندا اے منسوخ بیت، یعنی ہلاس بی۔ وہدے کہ رمضان روچگ فرضیت، رب العالمین سبحانہ وتعالی رمضان روچگ فرض کتا درستیں مردمانی سرا، تو اے دومی مرحلہ حکم نی منسوخ بیت۔ پدا رب العالمین سبحانہ وتعالی دیما ارشاد فرمائیت، فمن تطوع خيرا فهو خير له۔ اے انگت ہمیں دومی مرحلہ بابتا رب العالمین سبحانہ وتعالی ذکر کنگا انت۔ انگا یک انسانے یک مسکین جاگہا دو مسکین، سے مسکین، گیشتر باز مسکین انگا ورگ بوارینیت، آئی واسطہ بہتر انت، آئی واسطہ شتر انت۔ لیکن روچگ چہ مسکینانی ورگ وارینگا چہ شتر و بہتر و افضل تر انت۔ وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون۔ و انچو کہ ما گوشتگا، اے آیت کریمہ کہ انی ما وانگا انت، تفسیر کنگا انت، اے درو ہما دومی مرحلہ گوں تعلق دارن کہ آ منسوخ بیتگاں، آ منسوخ بیتگاں۔ پد رندا دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ اے یک شرفے ماہ رمضان واسطہ کہ رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک ماہ رمضان المبارک تہا نازل فرمائتگ۔ دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ فمن شهد منكم الشهر فليصمه۔ اشی معنی ہمشے کہ وہدے کہ ماہ رمضان آتک داخل بی اور انسان تو دراہ و سلامت ہے، مسافر نہ، سفر حالتا نہ، بیمار نہ، رمضان روچگی تی سرا واجب انت، رمضان روچگی تی سرا فرض انت۔ تو اے آیت کریمہ آ گوستگیں آیات جو دومی مرحلہ گے آ منسوخی کو۔ پدا دیمترا رب العالمین پدا ارشاد فرمائیں سبحانہ و تعالی کہ ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ رب العالمین سبحانہ و تعالی اے رخصت پدا ذکر کو، انگا شمے تہا یک انسانے بیمار بی یا کہ نہ مسافر بی، سفر حالتا بی، آئی واسطہ ہلاریں جائز انت کہ آ دپ پچ بی بی، بشرطے کہ پدا اے روچ بدلہ بداریت۔ اے رب العالمین چیا ذکر کو پدا؟ تاکہ انسانی اے وہم تہا مہ بی کہ اے ہم منسوخ کنگ بی، اے جو رخصت رب العالمین سبحانہ و تعالی اے ہونی منسوخ کنگ بی، اے وڑا نہ انت۔ لہذا رب العالمین سبحانہ و تعالی اے رخصت دوئیں آیتن تہا ذکر کو۔ پد رندا رب العالمین سبحانہ و تعالی دیمترا ارشاد فرمائنی کہ يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر۔ اے آیت کریمہ تہا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنگا انت کہ رب العالمین دوست، رب العالمین پسند کنت سبحانہ و تعالی کہ وتی بندہانی سرا آسانی بکن، تیسیر۔ رب العالمین پسند نہ انت التعسیر جو تشدد انت، بندہانی سرا تشدد بکنا ابداً، بلکہ رب العالمین سبحانہ و تعالی اے امت درستیں جو کار انت، آیانی بنیاد آسانی سرا کتا سبحانہ و تعالی۔ اے امت سرا اے رب العالمین یک عظیم نعمتے سبحانہ و تعالی۔ بایدیں کہ ما اے نعمت قدرا بکنیں تو رب العالمین شکر ادا بکنیں سبحانہ و تعالی گا۔ آیا چہ رند رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ولتکملوا العدہ، ادا عدتا چہ مراد ماہ رمضان 30 روچ یا کہ انا ماہ رمضان 29 روچ انگا بیتاں، وہدے کہ شما ماہ شوال نوک کہ شما دی ماہ رمضان ہلاس بی، نی چی بکنے؟ ولتکبروا اللہ علی ما ہداکم۔ رب العالمین سبحانہ و تعالی ادا اے تکبیرات ذکر کتا، اے ہمیں چیز دلالت کن کہ رب العالمین سبحانہ و تعالی اے تاکید واسطہ ذکر کتا۔ اور اے تکبیر مطلق ہیں۔ اور اے تکبیرات کدی شروع بنت؟ عید شپا۔ عید شپا شروع بی تا کہ عید نماز تک۔ پدا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائنت کہ ولعلکم تشکرون، اور اشی معنی ہمشیں کہ شما رب العالمین سبحانہ و تعالی شکر ادا بکنے کہ رب العالمین سبحانہ و تعالی یک عظیم نعمتے شما سرا انعام فرمائنت۔ شما ماہ رمضان پورے نہ روچگ داشت، رب العالمین شما را توفیق دا کہ شما اے پورے ماہ تا نیکیں و صالحیں عمل بکنے۔ لہذا رب العالمین شکر ادا بکنے سبحانہ و تعالی گا۔ آئی ءَ چہ رند رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائنی کہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے آیت کریمہ دعا ءِ بابت ءَ انت، دعا ءِ متعلق انت۔ اے آیت رب العالمین سبحانہ و تعالی ذکر کو روچگ ءِ آیتانی درمیان ءَ۔ چی چیز ءِ دلالت کنگا انت کہ ماہ رمضان عزیزان محترم دعا ءِ ماہ انت۔ ماہ رمضان ءِ تہا دعا گیشتر قبول بنت۔ لہذا منی عزیز، ماہ رمضان ءِ تہا چہ دعا ءَ چی غافل مہ بی، بلکہ گوں کثرت گوما دعا بلوٹ ماہ رمضان المبارک ءِ تہا۔ آئی ءَ چہ رند رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت، أُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَى نِسَائِكُمْ هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ عَلِمَ اللَّهُ أَنَّكُمْ كُنْتُمْ تَخْتَانُونَ أَنفُسَكُمْ فَتَابَ عَلَيْكُمْ وَعَفَا عَنْكُمْ فَالْآنَ بَاشِرُوهُنَّ وَابْتَغُوا مَا كَتَبَ اللَّهُ لَكُمْ۔ الآية۔ ادا ہم رب العالمین سبحانہ و تعالی یک اشارہ دیگا انت کہ یک حکمی ءَ پیسرا آ منسوخ کنگ بیت۔ بلے ہو، شریعت اسلام ءِ اولی ءَ وہدے کہ یک انسانے روچگ بیتا، پد رندا اے انسان بیچارگ واب کپت اور روچ ایر شو۔ نی وہدے کہ رندا اے پدا وابا چی پاد کہ اشی واسطہ حلال نہ بیتا، حلال نہ بیتا کہ اے انسان ورگ وا۔ دا کہ اے دگہ نوکیں روچا روچ ایر رو، رندا اے انسان دپچ بی، رندا اے انسان ورگ وا۔ بمانا کہ یک انسانی انگا غلطی سرا ہوں واب کپتا روچگے حالتا، نی آئی سرا ہمے چیز بیتا کہ آ بایدیں 24 گھنٹہ نی روچگ بہ بی، آ ہچ وارت کت نہ کن۔ لیکن انچو کہ ما گو کہ اے اسلام اولی بیتا، اے رندا منسوخ بیت، اے رندا منسوخ بیت۔ پدا دیمترا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ الرفث الی نسائکم۔ ادا چہ رفث ءَ چہ مراد جماع انت۔ ہن لباس لکم و انتم لباس لہن۔ مرد و جن یک دومیگ واسطہ یک ستریاں، پردائیاں۔ تو مرد و جن یک دومیگ واسطہ پرداینت، ستراں۔ ادا رب العالمین سبحانہ و تعالی ذکر کو کہ لباس، اے چیز چیز دلالت کنت، اے یک اشارے کہ مرد و جن نزدیکاں، یک دومیگا سک نزدیکاں اور باید ہمے وڑا نزدیک بباں، خاص کر اے مبارک ماہ تہا۔ پہ دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائیت کہ علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم۔ اے یک اشارے کہ آئین تہا لہتے مردماں جماع کتگ۔ اے نی اسلام اولی آیاں، چونکہ ما شمارا گو اے کہ پدا منسوخ بیتگ۔ شاہد ہمشیں کہ اشانی سرا منع بیتگ کہ اے ورگ برائیں کہ نہ جماع بکنن، لیکن اشی باوجود اشانی تہا لہتے مردماں جماع کتگ، لہتے مردماں ورگ وارتگ، حالانکہ اے منع کنگ بیتگاں۔ اشتا ہچ شک نہیں کہ غلطی انسانانی گوما بی، غلطی انسانانی گوما بی۔ پدا دیمترا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائیت کہ فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم۔ پدا رب العالمین سبحانہ وتعالی رندا اجازت داتا، بمعنی کہ آ جو انچو کہ ما گوشتگا اولی حکما جو کہ اسلام اولی گایا آ منسوخ بیت، آ رندا منسوخ بیت۔ پد دیمتر رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنی، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر۔ ادا رب العالمین سبحانہ وتعالی ذکر کو کہ اسپیتی بندیک و سیاہیں بندیک، نی کہ جست کن کہ اشانی مراد چی انت؟ تو اسپیتی بندیک کا چی مراد روچ اسپیتی انت، معنی کہ روچ روشنائی انت، اور سیاہیں بندیک کا چی مراد شپ تہاری انت۔ پدا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ ثم اتموا الصيام الى الليل۔ ادا لیلا چی مراد، شپا چی مراد ہمشیں کہ وہدے کہ روچ ایر رو، روچ ایر شو، نی شما واسطہ جائز انت کہ شما دپا می بوجے۔ پد دیمتر رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ ولا تباشروهن وانتم عاكفون في المساجد۔ اے یک دلیل، انسان وہدے کہ اعتکاف بی، مسیت تہا تو اعتکاف نشتگے، تئی واسطہ جائز نہ انت کہ تو جماع بکنے۔ یا کہ نہ مقدمات بانو جماع، جماع چی پیسرتر آ مقدمات، آ ہم انسان واسطہ جائز نہ انت، پرچا کہ تو اعتکاف نشتگے۔ پد رند رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ تلك حدود الله فلا تقربوها۔ رب العالمین سبحانہ وتعالی حدود چی مراد اللہ سبحانہ وتعالی محارم، محارم اللہ، اشانی نزدیک مروے۔ كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون۔ سبحان اللہ، روچگ آیات شروع بیتا گوں روچگ عظیم مقصد گوما، پدا روچگ آیات ختم ہوں بیتا روچگ عظیم مقصد گوما۔ روچگ مستر مقصد چی انت؟ انسان رب العالمین سبحانہ وتعالی تقوی اختیار بکن، رب العالمین خشیت اختیار بکن۔ ادا رب العالمین ذکر کو، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون، اے آخری آیت ہے۔ اودا رب العالمین سبحانہ وتعالی اولی آیت تہا ذکر کو کہ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون، تاکہ شما رب العالمین تقوی اختیار بکنے، تاکہ شما رب العالمین ءِ پہریزگی اختیار بکنے، تاکہ شما رب العالمین ءِ خشیت اختیار بکنے۔ تو روچگ ءِ مستریں مقصد ہمشیں کہ انسان رب العالمین سبحانہ و تعالی تقوی اختیار کنت۔ تو اے چنانچہ مئے مرچی موضوع روچگ ءِ آیتانی تفسیر و تشریح بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ تو ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔